لوٹینیں۔ اگاں وھدے کہ جنک کائیں لائبریری ءَ، پیشوکان بہ بی، جیونی بہ بی، گوادر یا کہ مئے کش انگو کہ لائبریری ءَ وھدے جنک کہ کایاں، مارا اے معلوم بی کہ مئے علاقہ ءِ جنک گیشتر کجام کتاب ءَ واناں، مئے علاقہ ءِ جنک، مئے گوار چکا زبان ءِ سر ریسرچ کنگا، وتی زبان ءِ سرا کار کنگا آیاں و چکا جنک کار کنگ لوٹی۔ وھدے کہ تو لائبریری ءَ کائے، مارا ہمے معلوم بی۔ اے کتابجاہ کہ دراصل ءَ اے بیتگ کہ 2008 ءَ 2009 ءِ ٹائم ءَ تو ما شروع ءَ مئے پیشکان ءِ نوجوان، وانندہ نوجوانانی یک گروپے کہ آئی ءَ عید مراگہ ءِ حوالہ ءَ یک پروگرامے ہر سال عیدانی موقع ءَ ادا پیشکان ءَ ما کتگ بوتگ۔ تو ایشی نام بیتا عید مراگہ کمیٹی یا عید میلہ کمیٹی۔ اے سرگرمی تقریباً 2009 ءَ، 8 ءَ، 2009 ءَ، 2010 ءَ، 11 ءَ، 12 ءَ، تاکہ 3، 4 سال ءَ مسلسل عید مراگہ کمیٹی صورت ءَ ہمے نوجوانانی ہمے سرگرمی چلتا بیتگ۔ ہمے دوران ءَ پدا ما محسوس کتا کہ مارا پیشکان ءَ لائبریری بھی ضرورت ایں، چونکہ لائبریری وانگ و زانگ ءِ یک مرکز ایں، علمی جاگہ ایں۔ تو اودا ما ہمے محسوس کتا کہ یک لائبریری باید پیشکان ءَ بہ بی۔ جنک کم کاینت ادا کتاب وانگ ءَ، بلے بچک ءِ نسبت ءَ چہ جنک کم کاینت، پرچا کہ بیت کن آئی ءَ ادا نندگ ءَ نشت نہ کناں، کتاب ونت نہ کناں، 2 گھنٹہ، 3 گھنٹہ، بلے آ کاینت ہمے کتاباں زیراں، ہما کتاب کہ آئی ءَ دوست بیت، ہمائی ءَ زیراں، رونت لوگ ءَ نشتاں واننت، کتاب ءَ کمپلیٹ کناں وتی، پدا کاینت ءَ رسانت۔ لائبریری ءَ تقریباً 2500 کتاب است، 2568 کتاب استیں مختلف سرحالانی سرا، یعنی بلوچی لٹریچر ءِ سرا مئے کرا کتاب استیں، ہسٹری اور پالیٹکس سرا اے وھدی مطلب تقریباً 300 کتاب موجود ایں اور اے وڑا مذہبی سرحالانی سرا چیزے کتاب استیں، فلسفہ ءِ سرا چیزے کتاب استیں، سائنس حوالہ ءَ چیزے کتاب موجود ایں اور اسپیشلی 1000 ءَ چہ برز مئے کرا چکانی ادب ءِ حوالہ ءَ کتاب اے وھدی موجود ایں۔ اور البتہ اے کتاب درست یا تو بلوچی یا اردو ءِ تہا، لیکن چیزے کتاب انچیں ہستیں، 200 تقریباً کتاب مئے کرا اے وھدی موجود ایں کہ آ انگلش بکس ایں، مختلف مطلب فکشن، ناول اور ہسٹری حوالہ، اے حوالہ، یعنی ٹوٹل 2568 گوشت کنے کہ کتاب اے وھدی مئے لائبریری موجود ایں۔ بلے ایشی ءَ چہ پیسر ہوں مئے جو کماشانی ٹیم بیتا، اسحاق محمود، ڈاکٹر عزیز، عزیز الرحمن صاحب اور طاہر پیشکانی، مطلب یا اے ہمے مردم کہ بیتگاں مئے پیشکان ءِ سرکردہ مردم، وانندہ مردم ہما زمانگاں 1988، 87 ءِ زمانگاں کہ اسے جوان سال لائبریری پیشکان ءَ بیتا۔ تو آئی ءَ ہما جو مئے ذہن ءَ بیتا کہ آ پدا یک انچیں عملے آغاز کنگ بہ بی لائبریری حوالے ءَ۔ اے جو کہ گیدرنگ و چونے مئے کرا بیتا عید مراگہ کمیٹی صورت ءَ، تو ما اے لائبریری آغاز تقریباً 2009 ءَ ایشی شروعات بیتا، بلے اے جاگہ نہ بیتا کہ انی ما ادا نشتگیں۔ آ دیما دے کمرہ گونڈے بیتا کہ فشریز ءِ یا NRSP ءِ تو بگر ہما جاگہ ایں کہ اے لائبریری ءِ کمو آتلا یک گونڈے کمرہ یا ہمودا مئے نند و نیاد بیتگاں ڈیلی۔ ہر رو بیگاہ ما نشتگیں ہمودا۔ عیدا چہ پد بھی ما نشتگیں اودا۔ اودا گڑا ہمے نندگ ءِ جاگہ ءَ ما اعلان کتا نوجواناں کہ ہر کسی کرا کتاب ہا، آ کتاب مارا ڈونیٹ بکناں بدیاں پہ لائبریری واسطہ۔ اولی برا اے وڑ بیتا کہ ہمے 10یں 12یں ہما بچکاں ہر یکے ءَ پنچ دانہ کتاب، شش دانہ کتاب، کسی ءَ 10 دانہ کتاب، کسی ءَ ہرچی کہ گرا کہ ہما پرسنل کتاب بیتگاں، آہاں آرتگاں، جم کتگاں۔ پد چیشی ءَ چہ رند ما پیشکان ءِ تہ ءَ ہما مردم کہ بیتگاں، وانندہ ایں مردم بیتگاں، ہمان کرا شتگیں، آیاں ہوں مارا لائبریری واسطہ وتی وس و واک ءَ ہمے کتاب ڈونیٹ کتگاں، مارا داتگاں۔ وہدے کہ یک مردمے ءَ یک چیزے انٹرسٹ بہ بی، کتابے بہ بی یا دگہ چیزے بہ بی، آ لازماً وتی وہد ءَ چہ وہد کشی و آ کئیتیں وانی کتاب۔ کجام بھی دستگٹی بہ بی، آ ترا ہچ جاگہ چہ دیر کت نہ کنتی، شوق پورا کنگا چہ ترا مکن نہ کنتی۔ اگاں ترا شوق استیں تو ہما وتی گرہانی وہدا چہ بھی وہد کشے و تو کائے کتاب وانے۔ اگاں تو لائبریری ءَ نشت ونت نہ کنے تو ہمے کتابا زیرے روے لوگا، ہما ٹیم ترا وہد رسی تو ہما ٹیم وانیے، ہفتگ پورا بھی پد تو کمپلیٹ کنے وہدے کتابا تو کاری ہم در آسانی ہے۔ انگا گپے ما کمو ایڈ کناں، گوشاں کہ پدا ہمے عید میلہ کمیٹی، تو ما چارتا کہ عید میلہ کمیٹی ءَ چہ ما اشی سماجی تنظیمے ہمشی ما بنائینے۔ سماجی تنظیم کہ استے ما پکاسو بنائینتا۔ پکاسو مطلب پکاسو، پشکان educational, cultural and social organization. ایشی بنیاد ما ایر کتا۔ ایک سماجی تنظیم ہے، ایشی توکا کہ استیں تعلیم، ایشی توکا کہ استیں سماجی سرگرمی استاں، ایشی توکا لیب گوازی مسئلہ تنظیم توکا استاں۔ پدا اے سرگرمی عید میلہ یا ہمراہی ءَ باقی سالا باقی ماہانی توکا اے وڑیں سرگرمی ہوں پدا ہمے پکاسو تنظیم توکا بیتگاں اور اے کتابانی یکجا کنگ و چنگ و لائبریری و ایشیں کہ فکس ہما ٹائم بنتیں کہ ادا مستقل کوئی ملازم ہے یا کوئی لائبریرین ہے یا بی بی۔ لیکن چونکہ شروع ءَ بگر تک کہ انی وہدے کہ ما لائبریری جوڑ کتا تو اے وہدی مئے ہر سنگتے کہ ادا سروس دئیگا ایں یا خدمت کنگا ایں، رضاکارانہ طور پر ادا آئیگا ایں۔ تو پمشکا فکس، یعنی ٹائم ٹیبل اگر ما بگوشیں آ و نہیں، لیکن البتہ ایشیں کہ بیگاہ ٹائم 3 بجہ سنگت کاہیں پچ کنتی تاکہ شپ 9 بج تک ادا ڈیلی مطلب لائبریری پچیں اور اسٹوڈنٹ کاہاں ادا ننداں اسٹڈی کناں، تیاری کناں۔ صبح ٹائم ءَ بھی باز رندے وڑ بھی کہ ہمے اسٹوڈنٹ چونکہ سنگت مئے وانگاں لہتے دگہ کاراں تو آ فارغ باں، ہر وہدے چھٹی بھی تو صبح بھی کاہاں، صبح بھی لائبریری پچیں اور ادا اسٹوڈنٹاں آسراتی رسی۔ مئے سنگتانی یک کسانیں جہدے کنگایاں کہ یک گلے بہ بنائیناں۔ گل تا چوشیں کہ ما جنک بھی مان بکنیں، بچک بھی مان بکنیں۔ وہدے کہ ما جنکاں و بچکاں ہور کنیں، اشاں ٹاپک دئیگ بینا کہ چون تو اے ٹاپک سرا گپ بکنے، ترا کجام گپ کنگی۔ وہدے کہ ترا ٹاپک دئیگ بی تو لازماً کتاب جاہ ءَ کائے یا کہ تو کتابے زیرے وانے۔ انچوش کہ تو ٹاپک ءِ سرا گپ کنے تو حب گیشتر بی۔ نشتگ اے مئے شروعاتی جو کہ ما اسٹیبلش کتا لائبریری میں ریڈنگ روم، ادا کم از کم 15 یا 16 مردم سیم ٹائم ءَ نشت کن و اسٹڈی کت کن، لیکن پشتا مئے جو اے نوکیں اسٹڈی روم یا ریڈنگ روم تو گوشے کہ آ کہ ما جوڑ کتا بنائینتا، آودا کم از کم 50 مردم سیم ٹائم ءَ نشت کن تو اسٹڈی کت کن۔ نی ایشاں ٹاپک دئیگ بینا کہ شما کجام ٹاپک سرا شمارا چکا گپ کنگی۔ ٹاپک کہ دئیگ بی آ لازماً کتابے پچ کن، یک کتابے پچ کن، دو کتاب پچ کن۔ آ وہدے کہ بازیں چیزے کتاب توکا، اے کتاب توکا دستی نہ کپی، آ کہتے لائبریری ءَ۔ لائبریری ءَ وتی نیمہ چکی۔ لائبریری ءَ کہ کہتے آ کتاباں کہ اکرا گندی، گڑا آ لازماً یک روچے یک کتابے وانی، دو روچے دو کتاب وانی۔ انچوش انچوش آئی یک عادتے جوڑ بی۔ پدا گڑا ما ہمے سمجھیں کہ مئے گل کامیاب بیتا کہ آ لائبریری ءَ اتک، بزاں مئے گل کامیاب بیتا۔